بعد جبت اون كوش دو غرافيي دريناج، ومن بعد شريت من الكانكيري هيك الموستيكير هيك جويده حديد فرشتها باش كي جبت لا كوش غابل دو سول ميلونجي افيك دو لا فيمور ما تتخلطليش مع الغرافيي باش كي نجي نهار اخر نخرج كل فراكسيون وحدها. بالنسبه للغبار توا انا اي معلومه تجيني نقولها من بعد باش اون اتوندون جمع. بالنسبه للغبار الكومبوست كي تحطوا هكا اون بلان شون قد ما تحط ما يضرش، اما اذا كان باش تحصروا دون دي بو ولا دون دي باك il faut pas dépasser le 1 tiers compost. هذه لا فورمول جينيرال partout dans le monde. 1 tiers compost 2 tiers sol. اي سبسترات فهمتني. عملنا دي زيسي 1 tiers 2 tiers منا و 1 tiers 2 tiers منا و موتي احسن ريزولتا تعطي 1 tiers كومبوست 2 tiers كوش اغابل دو سول. هذه لا كومبوزيسيون 2 tiers معناتها تراب مش مشكل نوعيه التراب خاطر احنا لوبجيكتيف تاع الكومبوست سي لاميليوراسيون دو لا كاليتي دو سول. دونك احنا هو يقول لك القاعده حتى في الصحراء في الرمل on n'a pas une mauvaise terre, on a toujours la bonne terre qu'il faut exploiter. On a la proportion 1 tiers 2 tiers une fois qu'on l'utilise, c'est ça? Bien sûr, une fois qu'il est mûr et qu'on va l'utiliser, on met 1 tiers de compost. 1 tiers en cas où je le dans des bacs ou bien dans des pots. Et surtout les pots en plastique, le plastique. Ça marche. Il vaut mieux des pots en argile ou en poterie ou la haja haka فهمت. Donc هذه الكومبوزيسيون. اما كي باش تحطوا اون بلان شون مش مشكل، بالعكس انت قد ما تحط وتخلط بالتربه il présente beaucoup d'avantages qu'on va voir tout à l'heure. فهمتني. من بعد جبت اون كوش دو غرافيي دريناج، ومن بعد شريت من الكانكيري هيك الموستيكير هيك جويده حديد فرشتها باش كي جبت لا كوش غابل دو سول ميلونجي افيك دو لا فيمور ما تتخلطليش مع الغرافيي باش كي نجي نهار اخر نخرج كل فراكسيون وحدها. بالنسبه للغبار توا انا اي معلومه تجيني نقولها من بعد باش اون اتوندون جمع. بالنسبه للغبار الكومبوست كي تحطوا هكا اون بلان شون قد ما تحط ما يضرش، اما اذا كان باش تحصروا دون دي بو ولا دون دي باك il faut pas dépasser le 1 tiers compost. هذه لا فورمول جينيرال partout dans le monde. 1 tiers compost 2 tiers sol. اي سبسترات فهمتني. عملنا دي زيسي 1 tiers 2 tiers منا و 1 tiers 2 tiers منا و موتي احسن ريزولتا تعطي 1 tiers كومبوست 2 tiers كوش اغابل دو سول. هذه لا كومبوزيسيون 2 tiers معناتها تراب مش مشكل نوعيه التراب خاطر احنا لوبجيكتيف تاع الكومبوست سي لاميليوراسيون دو لا كاليتي دو سول. دونك احنا هو يقول لك القاعده حتى في الصحراء في الرمل on n'a pas une mauvaise terre, on a toujours la bonne terre qu'il faut exploiter. On a la proportion 1 tiers 2 tiers une fois qu'on l'utilise, c'est ça? Bien sûr, une fois qu'il est mûr et qu'on va l'utiliser, on met 1 tiers de compost. 1 tiers en cas où je le dans des bacs ou bien dans des pots. Et surtout les pots en plastique, le plastique. Ça marche. Il vaut mieux des pots en argile ou en poterie ou la haja haka فهمت. Donc هذه الكومبوزيسيون. اما كي باش تحطوا اون بلان شون مش مشكل، بالعكس انت قد ما تحط وتخلط بالتربه il présente beaucoup d'avantages qu'on va voir tout à l'heure. فهمتني. الميكرو-اورغانيزم اي هما وليدهم يبدلوا لنا كومبوست. اي ما نعرفش الجماعه اللي غادي جاوا كنا جينا كان تحبوا نكومونس بالدنيا خاطر مالا نفضلوا يا جماعه من هنايا الاخوين الكل، وانا تو باش نوقف لهنا وباش نشوفوا دي فولونتير باش نشوفوا نبداو في الكورس. ما لقيتكش. l'atelier اللي نعملوه سي توجور دون لو كادر دو نوتر تيم اللي جينا من اجله اللي هي البيرماكولتور. Un des facteurs primordiaux de l'amélioration de la qualité du sol. Il présente encore d'autres avantages qu'on va voir tout à l'heure. أنا قبل ما نحكي على الكومبوست نحب نحكي عليه en tant que déchet organique ménager. غدوة قالت مدام ريم ثم ان اتوليي دو كومبوستاج زاد، مي في نوعية معينة من النفايات العضوية اللي هما لي ديشي بالمي. احنا on va parler des déchets ménagers et des déchets de jardin. Et des alternatives, زاد إذا كان ما نلقاوش لي ديشي الجردان.
هات نحكيو على les déchets ménagers. Les déchets ménagers, les déchets organiques qu'on génère chaque jour presque. Les déchets organiques, hein, à part des déchets organiques, les déchets de cuisine, déchets organiques, la portion توصل حتى ل 70%. 70%. Par contre, في فرنسا ينتجوا déchets organiques في الكويزين نتاعهم 30% برك. في الامريك juste 23%. خاطر ils consomment tout ce qui est emballé. احنا on est des producteurs de déchets organiques. Ben. وقت ما نعملوا الكوليكت نتاع les déchets في البوبيل. C'est pas les déchets plastiques qui génèrent les mauvaises odeurs. C'est pas les déchets métalliques, c'est pas le papier, c'est pas le carton. مش سبيدري مقطع باش نلوحوه. C'est les déchets ménagers. Lorsqu'on dit déchets organiques, c'est les déchets d'origine animale et végétale. Et je mets à femme, voilà. Femme زاد قشور البيض اللي هما هامين الناس. Donc, هذوما حاجتين يا إما باش نلوحوهم d'une manière anarchique باش يكونوا كارثة على الناتور وعلى السانتي، يا إما on va les valoriser, on change nos comportements, فهمتني، ونحميو المحيط نتاعنا et on aura un compost. Je dirais toujours les déchets valorisables, un slogan déchets sources de richesse. Ce sont des sources de richesse perdues dans la nature. نشوفوا les effets néfastes des déchets organiques qui يتخمروا في البوبيل ménagère. شكون يقول لي les déchets